ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەمدى سىزگە سۆزلەيدىغىنىم ئەمەس. بۈگۈن 6-7 كۈن بولدى زۇكام. ئەمدى سۆزلەيدىغىنىمىز سىزگە قىسقا خەۋەرلەر توغرىسىدىكى لېكسىيەلەر. بۈگۈن چىسلاغ 2026-يىل 2-ئاينىڭ 6-كۈنى، ھەپتىكى جۈمە، ۋەتەنداش. بۇ خەۋەرلەرنى ئەمدى مۇنداق ئاڭلايسىز ئەمدى. ئېكراندا. ۋلادىمىر پۇتىن نەق مەيداندا شى جىنپىڭنى سېتىۋەتتى. رۇسىيە تەرەپنىڭ مۇنداق كونترول قىلىشى. دانىشمەنلەر تورى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. بۇنىڭ مەزمۇنى نېمە ئىكەن دېسىڭىز، ھازىر جۇڭگو بىلەن رۇسىيە ئىككى تەرەپ ئېلېكتر توكى بىلەن تەمىنلەش. رۇسىيە جۇڭگونى ئېلېكتر توكى بىلەن تەمىنلەشكە كېلىشكەن كېلىشىم باركەن، ھازىر شۇ كېلىشىمنى بىكار قىپتۇ. يەنى قىسقىلا كۆرۈپ قالدىم، سەۋەبىنىڭ نېمە ئىكەنلىكىنى دېمەپتۇ، ئەمما شۇنىڭ بىلەن بۇ يەردە سېتىۋەتتى دېگەن گەپ ھازىر رۇسىيە بىلەن جۇڭگونىڭ ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەت مۇشۇ سودا تۈپەيلى سەل سوغۇقلىشىپ قالدى دېگەن مەنا چىقىپتۇ، ۋەتەنداش. تەيۋەن، ئىككىنچى خەۋەر. ئامېرىكا ئىككى دۆلەت دىپلوماتىك مۇناسىۋەت ئورنىتىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپنىڭ شاھمات ئويۇنىنى كۆردۈڭمۇ؟ تەيۋەنگە دۆلەت دەرىجىلىك مۇئامىلە قىلىۋاتىدۇ. تەيخەي جىڭ تىۋى، بۇ تەيۋەننىڭ تېلېۋىزىيەسى. 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ئېكراندا. كانى، يەنى كانادانىڭ ۋەزىرى كانى قۇرۇق رامكىغا ئايلاندۇرۇپ قويۇلدى. پىرېزىدېنت دونالد ترامپ كانادا ھاكىمىيەت سىرتىدىكى پارتىيە بىلەن بىرلىشىپ، كۇبېك ئۆلكىسىنىڭ مۇستەقىل بولۇشىغا ياردەم بەردى. كانادا جۇڭگو بىرلىشىپ قانۇن ئىجرا قىلماقچى بولغانتى، نەق مەيداندا سوراققا قالدى. بېيجىڭ ئەڭ قورقىدىغان نەرسە ئوتتۇرىغا چىقتى. ئۈمىد ساداسى تىۋى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. بۇ كىشى ئەمدى دۆلەتلەر ئارا بېرىپ كېلىش بولىدۇ. كانادا ۋەزىرى كانى ئەپەندىنىڭ بېيجىڭنى زىيارەت قىلىشى دۆلەتلەرنىڭ ئۆزىنىڭ ئىشى، ۋەتەنداش. بىراق بىر خەتەرلىك تەرەپ، بۇ قېتىم بېرىپ، ساقچى مىنىستىرلىكى بىلەن ئۇچرىشىپ، كانادا بىلەن جۇڭگو بىرلىشىپ، ساقچىغا مۇناسىۋەتلىك، ئاتالمىش قانۇنغا مۇناسىۋەتلىك بىر نېمىنى ئىجرا قىلىشنى يولغا قويماقچى بولغان ئىدى. بۇنداقتا كانادادا سىياسىي پاناھلىق تىلىگەن ئۇيغۇرلارغا تەھدىت يېتىپ كېلەمتى قانداق؟ بۇنىسى يۈز بەرمىدى. ھازىر بۇ كىشىنىڭ بېيجىڭ زىيارىتى سەل بوشاپ قالدى. شۇنداقتىمۇ پىرېزىدېنت دونالد ترامپ ھازىر كاناداغا قاراتقان سىياسىتىنى يەنە داۋاملاشتۇرۇۋاتىدۇ ۋەتەندە. يەنە بىر خەۋەر، جۇڭگو ھەربىي ئىشلار كومىتېتى رەھبەر ئالماشتۇرۇش. شى جىنپىڭ ھەربىي ئىشلار كومىتېتىغا كىمنى تاللايدۇ؟ شى جىنپىڭ بۇ يەردە تەييارلىق قىلىۋاتىدۇ. ئەمدى ھازىر تۆۋەندە كۆرىسىلەر، ئارمىيە، جۇڭگو ئارمىيەسى ئۇ يەردە تەييارلىق قىلىۋاتىدۇ. ھەربىي ئىشلار كومىتېتىغا رەھبەرلىك تاللاش. يەنە بىر خەۋەر، ھەممە نەرسە شى جىنپىڭنىڭ قولىدىن كەتتى. ئەمدى ماسلىشىپ ئويۇن ئوينايدۇ. شى جىنپىڭ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشتى. شى جىنپىڭ ئەمدى ماسلىشىپ ھەرىكەت قىلىدۇ. جۇڭنەنخەيدە مىسلىسىز بوران-چاپقۇن كۆتۈرۈلىدۇ. ئوبزور. دامىڭ ئوبزوردا، كەچۈرۈڭلار، ئوبزوردا مىڭ جۈجىڭ، تەيۋەنلىك پروفېسسور. 2-ئاينىڭ 6-كۈنى ئاخبارات يەشمىسى، تور بېتى. بۇ يەردە دېيىلىۋاتقان گەپ ھەمدە شى جىنپىڭ ماسلىشىپ ھەرىكەت قىلىدىغان ھوقۇق تۈگىدى. ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ نېمە دېسە شۇنىڭغا ماقۇل دەيدۇ. شۇ ماسلىشىپ ھەرىكەت قىلدى، باشقا گەپ يوق دەيدۇ. يەنە بىر خەۋەر، جىددىي يىغىندا ھەربىي تەرەپ شى جىنپىڭغا زەربە بەردى. شى جىنپىڭ كىرىزىسكە دۇچار بولدى. سىياسىي تازىلاشقا ئۇچرامدۇ؟ ئەقىل پاراسەت تور بېتى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. جياڭ يۈشا دېلوسىدا جىددىي ئۆزگىرىش يۈز بەردى. ئامېرىكا ھەربىي ئايروپىلانلىرى ئوت ئاچتى ئىرانغا قارىتا. جياڭ يۈشا دېلوسىدا ئۆزگىرىش يۈز بەردى دېگەندە، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى جاڭ لېجى ئۆزگەردى. شى جىنپىڭ ئالدىراپ تۈنەپ پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن تېلېفوندا سۆزلەشتى. رۇسىيە، جۇڭگو دۆلەت باشلىقلىرى ئوخشاشلا كىرىزىسقا گىرىپتار بولدى. ئېقىم مەسىلىلىرى تور بېتى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جاڭ يۈشانى، ليۇ جىنلىنى قويۇپ بېرىشنى قارار قىلدى. ئارمىيە ئىچىدە مەركىزىي بىرلەشمە ھەربىي ئىشلار كومىتېتى قۇرۇلدى. باشتا نېمە دېدۇق؟ شى جىنپىڭ ھەربىي ئىشلار كومىتېتىغا رەھبەر تاللاۋاتىدۇ دېدۇق. ئەمدى بۇ يەردىچۇ؟ ھازىر ھەربىيلەر ئۆزئارا ھەربىي قوشۇن ئىچىدە بىرلەشمە كومىتېت، ھەربىي كومىتېتنى قۇرۇپ بولدى. ھەربىي ئىشلار كومىتېتىنى قۇرۇپ بولدى. شى جىنپىڭ ئۈلگۈرەلمىدى. شى جىنپىڭ بۇنىڭ ئىچىدە ئەمەس. لاۋدۇڭ تور بېتى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. ھازىر بۇ يەردە ئوتتۇرىغا چىققان خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جۇڭگونىڭ مۇدىرى بولغان ئادەم، جاۋ لېجى دېگەن ئادەم. يېقىندا بۇ جاڭ يۈشا دېلوسىنى خەلق ۋەكىللەر كومىتېتى دائىمىي كومىتېتىغا قويۇپ، ئۇنىڭ ئۈستىدىن قارار چىقىرىشنى تەلەپ قىلغاندا شى جىنپىڭ، ھازىر بۇ جاۋ لېجى بۇ يىغىنغا رىياسەتچىلىك قىلىپ، جاۋ لېجى نېمە، جاڭ يۈشاغا ئارتىلغان جىنايەتنىمۇ ئېلىۋېتىشنى خالىمىدى. ھەم جاڭ يۈشانى جىنايەتچى دېيىشنىمۇ خالىمىدى. ھەم ئۇنى جازالاشنىمۇ خالىمىدى. دېمەك، خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىنىڭ باشلىقى جاڭ لېجى رەئىس شى جىنپىڭ بىلەن قارشىلاشتى. زىددىيەتنىڭ تۈگۈنى مانا بۇ يەرگە يېتىپ كەلدى، ۋەتەن. باشتا ئېيتتۇققۇ، بېيجىڭ چاتاق دېدۇققۇ يا. مانا بېيجىڭنىڭ چاتىقى. ھازىر جاڭ لېجى ئوتتۇرىغا چىقىپ، جاڭ يۈشانى قوغداپ قالدى دېگەن گەپ. ئەمدى بۇ پارتىيە ئىچىدىكى ئىنكاس نېمە؟ ئارمىيە ئىچىدىكى ئىنكاس نېمە؟ باشتا ئېيتتۇققۇ، سىياسىي ئۆزگىرىش مەغلۇپ بولدى. ئەمدى ھەربىي ئۆزگىرىش جۇڭگوغا يېتىپ كەلدىمۇ؟ چۈنكى ئاخىر دەپتىغۇ، مانا ھازىر مەملىكەتلىك خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جاڭ يۈشانى قويۇپ بېرىشنى قارار قىلدى. ئارمىيە ئىچىدە مەركىزىي بىرلەشمە ھەربىي ئىشلار كومىتېتى قۇرۇلدى. ئەگەر بۇ راست بولسا، ئەمدى پۈتۈنلەي قۇرۇق ئادەمگە، قۇرۇق جازىغا ئايلاندى ئۇمۇ. رامكىغا ئايلاندى شى جىنپىڭ دېگەنلىك بولدى ۋەتەندە. يەنە بىر خەۋەر، ئىراننىڭ ئاخىرقى زامان كۈنلىرى يېتىپ كەلدى. جاڭ يۈشانى مىدىرلاتقىلى بولمايدىغان ئادەم قىلىپ قويدى. يەنى خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى. مۇشۇ خىتايدىكى بىر ئادەت نېمە دېسىڭىز، بىر قېتىملىق ماۋزۇنىڭ ئىچىگە تۆت-بەش ماۋزۇنى سېلىۋالىدۇ، ۋەتەنداش. بۇ يەر جاڭ يۈشا توغرۇلۇق سۆزلىگەندىكى جاڭ يۈشا توغرۇلۇق سۆزلىمەس، بۇنىڭ ئىراننى نېمە قېتىۋالىسەن؟ ئىران توغرۇلۇق سۆزلەك ئايرىم سۆزلەك. ئامېرىكا گېنېرالى شى جىنپىڭنىڭ جېنى ياكى ھايات-ماماتى پىرېزىدېنت دونالد ترامپنىڭ قولىدا، دېدى. ئامېرىكا گېنېراللىرى شۇنداق دېيىشتى. ئامېرىكا-ئىران سۆھبىتىنىڭ ئاخىرقى نەتىجىسى بېكىتىلدى. ئۇرۇش باشلىنامدۇ؟ شى جىنپىڭنىڭ جاڭ يۈشانى قولغا ئېلىش تەرتىپلىرى مەغلۇپ بولدى. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيىدا مەغلۇپ بولدى. ئۈمىد ساداسى، 2-ئاينىڭ 6-كۈنى، يۇتۇپ. خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى جىددىي يەنە يىغىن چاقىردى. شى جىنپىڭ نېمىشقا تەمتىرەپ كەتتى؟ سىياسىي بيۇرو پېشقەدەملەر كوللېكتىپ گۇمان قىلدى. بۇ سىگنال ئىنتايىن خەتەرلىك سىگنال. پاراسەت مۇنبىرى، 2-ئاينىڭ 6-كۈنى، يۇتۇپ. تەيۋەنلىكلەرنىڭ ۋاقتى ئاز قالدى. جاڭ يۈشا ھالاك بولۇشى كېرەك. جۇڭگو كومپارتىيەسى ئاندىن تەيۋەننى قولغا ئالالايدۇ. بېيجىڭ گومىنداڭغا ئاگاھلاندۇرۇش بەردى. تەيۋەن بىرلىككە كەلتۈرۈلگەندىن كېيىن گومىنداڭ تەيۋەندە يوقىتىلىدۇ. ئان تىۋى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇپ. بۇ كېچىكىپ قالغان خەۋەردەك قىلىدۇ. نېمىشقا دېسىڭىز، ھازىر پىرېزىدېنت دونالد ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ تېلېفوندا سۆزلەشتى. تەيۋەن توغرىسىدا يۇقىرىقى قارار. قارار ئەمەس، يۇقىرىقىدەك مەيدان ئۆزگىرىشى ئوتتۇرىغا چىقتى، ئەلۋەتتە. بۇ يەردە شى جىنپىڭنىڭ ھۇجۇم قىلىدىغان گېپى يوق ئەمدى. ئېكراندا ھەربىي تەرەپ شى جىنپىڭنىڭ ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىك ۋەزىپىسى ئېلىپ تاشلىدى. بىرلەشمە ھەربىي كومىتېت قۇرۇلدى، ھەربىيلەر ئىچىدە رەئىس شى جىنپىڭنى ھەربىي ئىشلار كومىتېتىنىڭ رەئىسلىكىدىن ئېلىپ تاشلىدى. شى جىنپىڭنىڭ ئاخىرقى ۋەزىيىتى مۇقىملاشتى. جۇڭگولۇقلار ئۈچۈن ئېيتقاندا ئاخىرقى پۇرسەت. لاۋداڭ، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇق. جاڭ يۈشا ئاتتىن چۈشتى، داۋالغۇش يېتىپ كەلدى. ئامېرىكا تەرەپ چوڭقۇر دىققەت قىلىۋاتىدۇ. بۇ ئۆتكەن زامان شەكلىدىكى خەۋەركەن. شى جىنپىڭ ئېھتىيات قىلغۇچىلار گۇرۇھىنى تازىلاپ بولدى. تەيۋەن بوغۇزىغا يېتىپ كېلىدىغان خەتەر ئۆرلەشكە باشلىدى. مىنشى تور بېتى، 2-ئاينىڭ 6-كۈنى. بۇ خەۋەرمۇ ئۆتكەن زامان خەۋىرى. پىرېزىدېنت دونالد ترامپ ئەنگلىيەگە ئۇرۇش ئېلان قىلدىمۇ؟ بۇ ناھايىتى قورقۇنچلۇق گەپقۇ، ۋەتەنداش، بۇ. ئەنگلىيەگە ئۇرۇش ئاگاھلاندۇرۇشى بەردى. ئۈمىد ساداسى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇق. بۇ ناھايىتى سەزگۈر، ناھايىتى سەزگۈر گەپكەن بۇ، ۋەتەنداش. ياپونىيەدە ئاۋام پالاتا سايلىمى يېتىپ كەلدى. پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىنى قوللىدى. ۋە يەنى پىرېزىدېنت، يەنى ۋەزىر سانى تېكەيچى خانىم ياپونىيە خەلقىنى ئۈمىدسىز قويمايدۇ، دېدى پىرېزىدېنت دونالد ترامپ. ۋەزىر سانى تېكەيچى تۇيۇقسىز پىرېزىدېنت دونالد ترامپنىڭ قوللىشىغا ئېرىشتى. سەن ئاخبارات. سەللى ئاخبارات تورى، 2-ئاينىڭ 6-كۈنى. بۈگۈن جۈمە، ئەتە شەنبە، يەكشەنبە، مانا دۈشەنبە كۈنى ئېلان قىلىنىدۇ پارلامېنتنىڭ سايلىمى. دەل شۇ ۋاقىتتا ئامېرىكا قوشما شتاتلىرى پىرېزىدېنتى دونالد ترامپ ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچىنى قوللىدى. پارلامېنت سايلىمىنى قوللىدى. بۇ نەتىجە ئالدىمىزدا 8-كۈنى. خەۋەر تاپىمىز، ۋەتەندىشىم. لېكىن دىققەت، بۇ يەردە پىرېزىدېنت دونالد ترامپ ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچىنى قوللىدى. مانا ئاڭلاڭ، ئېكراندا. ياپونىيە ۋەزىرى سانى تېكەيچى قوللاشقا، پىرېزىدېنت دونالد ترامپنى قوللىشىغا ئېرىشتى. داۋاملىق ياپونىيەگە ۋەزىر بولىدۇ. پىرېزىدېنت دونالد ترامپ سۆھبەت بايان قىلدى. سانى تېكەيچى ياپونىيە ۋەزىرى 3-ئاينىڭ 19-كۈنى ئاقسارايدا كۆرۈشىمىز. پىرېزىدېنت دونالد ترامپ شۇنداق دېدى. 3-ئاينىڭ 19-كۈنى ئاقسارايدا كۆرۈشىمىز. ياپونىيەنىڭ ۋەزىرى سانى تېكەيچى. USTV تور بېتى، 2-ئاينىڭ 6-كۈنى يۇتۇق. سايلام، پىرېزىدېنت دونالد ترامپ قوللىدى. سانى تېكەيچى خانىمنى قوللىدى. بۇ سايلام توقۇم نەتىجە غەلىبە بىلەن ئوتتۇرىغا چىقىدۇ، ۋەتەنداش. بۈگۈنكى لېكسىيەلىرىمىز مانا مۇشۇ يەرگىچە.